من خلال المودم اعرف اخترقك، ايوه اعرف اخترقك واتجسس عليك. تقول لي كيف؟ اولا وقبل كل شيء اذا كنت في اماكن عامة وتفتح الشبكة تشوف مودم الرمز حقه من عند 1 لعند 8 ولا من دون رمز، هذا ابتعد منه، هذا المودم ابتعد منه. احذر ترجع تدخل المودم، تقول انتر بلاش صاحب المودم هذا اخبل، ما سواش كلمة مرور. الغالي والله ما اخبل الا انت، ما هو به براسه حاجة ثانية. اول ما تدخل يتم تجسس جوالك بالكامل، يستطيع يفرمته، قدو مخترق جوالك، قدو مخترق، قدو بالبريد الالكتروني حقك، قادر يسحب اي تطبيق، اي حساب، تيك توك، فيسبوك، اي شيء. فانتبهوا من هذا الشيء. انا اكبر ضحية وقعت، اقسم بالله ان انا اكبر ضحية.